الحمد لله الذي تفرد بالقدم والصلاة والسلام على سيد العرب والعجم وعلى آله وأصحابه الذين اتبعوه وهم خير الأمم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهذا كتاب أنزلناه مبارك مصدق الذي بين يديه ولتنذر أم القرى ومن حولها والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون. ومن أظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوح إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله. وقال الله تبارك وتعالى: تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. زما عزتمندو مشرانو کشرانو علماء کرام او خاص کر دا مجلس چچا جوڑ کړه دے علماء کرام د دې علاقه مخلصین مسلمانان رونا دا حجره والا یا مولانا واجد صاحب دی، مولانا احمد جمشید صاحب دی او نور دیگر علماء کرام طلباء او عوام رونو، اللہ رب العزت چکل بندنا خوشحال شي او اللہ رب العزت خپل مہربانی و کرم متوجہ کئی نو رب کریم انسان لا اتباع دا محمد الرسول اللہ او سیرت دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمخ کی. دا محمد الرسول اللہ اتباع دا اغپ مشن او منشور کے اولاً دا قرآن کریم دا موضوع او دا قرآن کریم دا عالمگیر فکر اتباع دا. دا قرآن کریم موضوع دا رب کریم توحید. قرآن کریم دغل راغلو رب کریم دا تمام آسمانی کتابونو موضوع گرزولوا خپل توحید. دا مشن دا محمد الرسول اللہ و دا تمام انبیاء کرامو. دا شان دا قرآن کریم یو عالمگیر فکر نظام مصطفیٰ نظام قرآنی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لا چھ اللہ کو صورت دا قرآن کے ورکڑو او بیاہ ناشنا انداز کے رب کریم وئی ان الدین عند اللہ الاسلام. دین خو کدے
مقبول دین کده مرضی او خوخ دین کده رب کریم تانو آغا اسلام دے داسی دین چه داغی دین پا مقابلہ کے یو دین و قانون نقبلیگی ومن یبتغی غیر الاسلام دیناً فلن یقبل منه چاچه د دین اسلام په مقابله کې بل یو دین تلاش کو کاغه بیا پار صورت کی وی کاغه دنن دین دنن دور دا سیاست یا دنن دور دا جمهوریت ملعونه ده کاغه لا خلق هر صورت ورکه یو سهارا مسله د باس وګرځیدا پدیم چه دن یو بلتا چلنجونا شروع شو دیتا مس خلق پرتگونا چی لکا اختا چه پرتگا چولے کی گی کاغت داد دین دے او قانون دے یا حددی نا علاوہ بلسو کراو باسی قبلی گی نا رب کریم لن داخلی فلن يقبل منه دغه سړی نه دغه دین هرگز نه قبليږي بار کیف ما او تابان د رب کریم احسان دے چې ما او تعالی رب کریم مخو ګرځولا مخ کې ماشاءالله زمون غرور مناظر اسلام مولانا صدیق اکبر سے آئی بیانو کو پہ اتباع سنت باندے چدا زمنگا دوس ننا زماد اسلافو زماد مشرانو دا پخوانیو مشنو چه منگا دغوی چه دا رسول اللہ او د صحابه کرامو د سنتو په مقابله کې من د هیڅ طریقه نه منو من کا دعوت چلو نو من د بدعاتو د شرکیاتو رد کو نو ابو د دی وجه کو چاغه د محمد رسول الله د مشنو منشور او د محمد رسول الله د طریقې خلاف بیاور پسی زمن غرور محترم مناظر اسلام حضرت العلامہ ولی الرب سے بدی بیانوں کو پسیرت دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے چداغی مختصر اجل کیان زما استا مخ تکی خودی چاغینا دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مقام او اغلوڑ مقام بلند پایا رفعت و منزلت و جلوت سرگندے دو محمد الرسول اللہ چکل دنیا تا تشریف نو راوڑے اولا پیدا دنیا کی نو نو دا آغا ٹیب نوم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سید الانبیاء زکا اللہ دا ہر پیغمبر نا وعدہ چی آغستا نو آغا دغوا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ ہر نبی تا
یا عالم ارواح کے او یا په وقت د بعثت د هر نبی کې دا ویل شوی چې تاسو لا بزخ پلا ډیوټي والا کوم د کتاب او د حکمت او کاغه اخیری پیغمبر ستا په حیات کې راغې نو تب پاغ ایمان راړې او داغه نصرت او امداد بکې چې هغه سید الانبیاء مومن به ګرځي د انبیاء په ایمان کې او اغینا وعده اخلی او لوز اخلی دایو لوی عظیم شاہد عدل دے پدے خبر باندے چا سید الانبیاء دے او آخر الانبیاء دے کبل آخر الانبیاء تاجدار د ختم نبوت وے نو دا لوز او دا عہد بداغ پبارک اغسطے شویو خوشتانا بہر کیف محمد الرسول اللہ راغ دنیا تا عالم تا لوید او انقلابات راتلل او داغلوی دل داسیو چاغ انقلاب اللہ داغن عالم کے راستو نو داغل لمن او داغ جامع دا ہر داغ نپاک ساتلا او داغ پا صداقت او داغ پا امانت باندے داغ دور تمام خلق متفقو چه صادق او امین وے بالآخر اغلا ڈیوٹی در رسالت حوالہ شوا و خطاب راغے اقرأ بسم ربک الذی خلق او خطابات شروع شو قم فانذر وربک فکبر چکل خطاب راغے مسئلہ شروع شوا جنگ شروع شو پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم دا مشرکین اسلام کولا دا منافقین ام کولا دا یہود ام کولا دا نصارا ام کولا دا طول عالم دا پار پیغمبرو تا قیام قیامت پوری یو عالمگیر دین پیش کو پاغی کے پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم ناشنا پیشن گوئی ورکڑی وے ضوابط قوانین دا آل سنت والجماعت دا خبر ذکر کئی چھ پیغمبر پاک کم فتنی ذکر کری دی دا آل سنت والجماعت اصول دا دی چھ داغی تذکرہ با کل کل کئی داغ فتنو خبردارے بور کئی و خلق تب مخت کئی خدا بنوئی چھ بعینی دا اغا زمانہ دا وائی بچ کیریشی زمن دا زمانہ دا اغا فتنو نوی او دا نمونی خکار شوی دی کیریشی دا اغای نور با مرازی دا دی نمونی نبی علیہ السلام پیشنگوئی یو ورکڑے وے ولی عالمگیر نبیو پاغ پیشن گویو کے یو دعوی لا یبقى من القرآن الا رسمه
قرآن به صرف رسم پاتې شي نن هم تقریبا هغه شان ده قرآن رسم دی پیغمبر پاک وی اسلام به صرف نوم پاتې شي نن هم اسلام صرف نوم دی د شمیر صدانی وی چې هغه د خپل ایمان او د اسلام فکر راغستی پیغمبر پاک دام ویلیو علماؤهم شر من تحت ادیم السماء مولیان دا آغا زمانے اکثر دا بناکار و بدترین خلقی فتنی بام دین رازی و بیا با پدی کی رازی پیغمبر پاک دام ویلیو سعادت الجہال المنابرہ جاہلان بپ منبرونو کینی او جاہل بد منبر زینتو گرزی دام پیغمبر پاک ویلو بنی اسرائیلو کے ناکار قاریان دیر شویو فاسقان قاریان دیر شویو زما امت کے بام اخیرہ کے ناکارا فاسقان قاریان دیری گی پیغمبر پاک دام ویلیو جماعتنا و مساجد لوی لوی تعمیرونا بوی بلڈنگونا بوی لیکن قرآن او حدیث دا بنی پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم دام ویلیو چاخیر زمانہ کی بیو سڑے پیدا شی او تکیا باندے بے ڈڑا اولی او اغب وی حسبنا کتاب اللہ منگل قرآن کا پیر حدیث بنمانی داغینن سوا ڈیر سیمپلی موجود دی سر تمنا عمادی صدا حبیب الرحمن کندہلوی صدا عامر عثمانی او صد غامدی او صد پرویزی او د چکڑالو وغیرہ پا صورت کی موجود دی او صدا آغس خیکٹی دی دا غی فکر راغستن کی چه شد نا پا بود نا پوئی گی دا حدیث دا قرآن خلاف تے دا غی شل حل محدثینو ذکر کری شل حل محدثینو ذکر کری اگر دا قرآن تفسیری لیکن جاہل دخپل جہل پا سوچ باندے حدیث دا محمد الرسول اللہ مخالف دا قرآن اگرزی او وی حسبنا کتاب اللہ بس دغوی ماشاءاللہ صحابہ کرام و عملی زندگی کے ناشنا نمونے خود لی دی حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ دے ترمذی کی روایت ترازی خبر کئی حدیث پیش کئی او مقابل کے داغ بچے سے خبر کئی سرد دین چاہ خبر داغ غلط امنوا و ابن عمر تا مقابلہ دا حدیث دا رسول اللہ کارش و فما کلمہو حتی ماتا ابن عمر مرشو دے لیکن داغ بچی سر خبری نہ کئی چاگتا دا انکار حدیث سوچ راغلے دے عبداللہ ابن مغفل خپل روار سر بائی کاٹ کئی عبداللہ ابن سامت رضی اللہ تعالی عنہ خپل زوی سر بائی کاٹ کئی او دنن دور منکرین حدیث اغیلی گیا دی
ناشنا ناشنا اعتراضات پاغ خادمین حدیث بخاری مسلم ابو داود ترمذی ابن ماجہ نسائی وغیرہ او امام احمد ابن حنبل او امام مالک غند شخصیات باندے لگیا دی دام دا قیامت دا علامون یو علامہ وا صحابہ کرام پاغی او سلف صالحین پا سبب بدر دی شروع شی پیغمبر پاک دام ویلی لعنا آخر هذه الامت اولها دا امت اخیرنی خلق برا پاسی بمخکنو اولنو ڈلا دا خیر القرون باندے ببد رد شروع کی ننداغی نمونی ماتاویلو عمر ماشاءاللہ ماشاءاللہ آغا صحابی چاگا زان لا یو نمونہ دا صحابہ کرامو تاو پیغمبر پاک ہوئی ما ادری ما بقائی فیکم مالا پتہ نشتا چھ زما تاسو کے سمر مدہ پاتے دا فقتدو باللزین من بعدی ابی بکر و عمرہ زمان بعد ابو بکر عمر پسی روان شئی او دا صفت چھ دا محمد الرسول اللہ اتباع کے صحابہ دا اچھا پروانکو علا دا خود صحابہ کرامو صفتو ولا یخافون لومت لائم وعلا اللہ نخاف فی اللہ لومت لائم لیکن دا صفت پازرت عمر کی نمایاؤ قرن من حدید لا تأخذه فی اللہ لومت لائم دا اس پن اخکر دے عمر پیغمبر پاک ہوئی دا اللہ دا دین پا معاملہ کے اس ملامت گرد ملامت پروانہ کی جسوک سوائی وائی بائی نن اغا حضرت عمر و ابو بکر عثمان و علی چے پیغمبر وی ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ او علی فی الجنہ نند قیامت دا علاماتنا علامت سرگند شوا دا حضرت عمر پا پیسلو باندے نن پیسلی شروع شوی دام دا قیامت دا علامون یو علامہ وا دام یو علامہ وا دا سی ڈیری دی خپل موضوع رازم وقت مختصر دے یو علامہ پیغمبر پاک دا قیامت دا خودلیوا چلا تقوم الساعة قیامت پا تر آگا پوری نرازی تردی پوری چھ دجالین او کذابین با پیداشی قریب قریب دا دیر شو پوری کسرت تا اشارہ دا او کلهم یزعم انہو رسول اللہ ہر یو بدا دعوی کے یو خیال بئی چیزدہ اللہ پیغمبر دا دجالین دا با پیدا کی گی دا رسول اللہ حیات خو ناشنا حیاتو اگا خو ناشنا نمونوا چه پچاچا حکومت نغختا آغا مکہ او دا یسرب علاقی چه رستو مسمع بالمدینہ گرزی دلی دا پا آغا یہود و نسوارا پا آغا اوس و حزرج او دارنگ پا طائب مکہ چامشرین غختا خو چکل دا محمد الرسول اللہ
آغا اکسیر راغے و اغی دا اغی علاجو کو آغا دشمنی بدل شوی پا محبت باندے وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ محبت راغے او اغا رونا رونا اگرزیدل فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا او آغا مشری چه محمد رسول اللہ اللہ کما ورکڑا چه آغا مینا و محبت دا صحابہ کرامو کدا حبشو نرازی و کدا مدینی نرازی و کدا روم نرازی کدا عرب نرازی و کدا عجم نرازی داغی آغا مینا و محبت تا چگوری نو د ډیرو خلک دا وبراله چې د نبوت دا داوا کول غواړي دي کې هډیره مزه ده د ډیرو خلک دا وبراله مسیلمه راغه اسود عنسی راغه چرته خزر اعلی چرته طلیح راغه چرته حارث رازی چرتا بل او بل دعوی کئی ماشاءاللہ ابو بکر صدیق عملی خود لیدا و صحابہ کرام عملی خود لیدا چی منگا پدی مسئلہ کی دلائل ملائل نغوارو نپدا سے عقیدہ کی من د تاویلات گنجائش پیدا کو بلا اور ریدل د دلائل صحابہ کرامو آغا خلق منکرین گرزولے دے و کافر گرزولی دی پس اولو صحابہ کرام وینور کئی د دین نظریه د پارا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ سفر کی گی تشکیل کی گی دیو کال کی گی او آغا تشکیل صرف دا آغا چاہ جنگ دے چاہ دا نبوت دا رسول اللہ نا بعد دعوت نبوت کڑے وا او آغای گنجائشم نہ برداشت کو بحر الکلام کے امام نصفی حنفی رحمہ اللہ دا خبر ذکر کرے دا قاضی ابو یوسف پا حوالہ باندے چھے قاضی ابو یوسف رحمہ اللہ ذکر کئی کمی او سڑید نبوت دعوو کڑا بل سڑے راغے و توئی دا دید داوید دلیل راکا دیم کا پیر دے دیم کا پیر دے دا دلیل والی غخت دے مطالبہ دا دلیل مستلزم دا پدی باب کی خاتمیت دا محمد الرسول اللہ تا چپاغی کے شک پیدا شی داغی شک تا مستلزم دا و شک پا خاتمیت دا رسول اللہ کی لاکو پر دے او ایدہ کافر دے دغ وجہ دا بلا تعویل بلا صدچو چرانا امت مسلمہ دا قیدر آغست دا قائد کتابنا فقہائی کرام مفسرین کرام دا طول متفق دی فدی خبر باندے چھ محمد الرسول اللہ خاتم الانبیاء دے قرآن کریم کے تقریباً 500 مقاماتوں کے اسم دا محمد الرسول اللہ ذکر شوے دے
او آغا آیاتونو کے اللہ خاتمیت دا محمد الرسول اللہ تا اشارہ کی ورنہ آیاتونو بیشمار قرآن کریم ہوئی وما محمد الا رسول محمد ندے مگ الہ ندے چھ مرگ با پی نرازی پا الہ مرگ نرازی مرگ پا محمد الرسول اللہ برازی یورز با دی دنیا نزی لیکن شیخ الاسلام امام ابن تیمیہ تفسیر کبیر کی لکھی اغوی موت النبی لا یقدح فی نبوته موت دا پیغمبر پاک دا پیغمبر پا نبوت کے اس نقصان نہ پیدا کئی لکہ سنگ چھ موت دا یو مسلمان دا سڑی ایمان کے نقصان نہ پیدا کئی زبا قد خالت من قبلہ الرسل دے قبلی ہی کے اشارہ دا بعدی ہی نے ذکر کئی چھ رستو براشی نا مخ کی ددنا پیغمبران تیر شوی دی رستو ددنا بل پیغمبر دنیا تا نرازی محمد آخری پیغمبر دے چرتا ربی کریم ہوئی ما کانا محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین محمد الرسول اللہ تاسو کے دا سڑو دا یو تن پلار نہ دے رد کئی سورہ احزاب کے رد کئی سورہ احزاب کے دا رسم باطل چا خلق ہوئے محمد الرسول اللہ راواغستا نخپلا انگوری پنکا واغستا رب کریم ملگوی الزام محمد داغناری نب چشتنا وفات شوی دی تلی دی انگوری چرتا نرالا ولیکن رسول اللہ لیکن دا تمام انسانیت دا تمام امت روحانی پلار رسول اللہ عالمگیر پیغمبر دے وخاتم النبیین دا محمد الرسول اللہ دا نم سرا رب کریم سراحتن خاتم النبیین راڑو دا خاتم النبیین تفسیر پیغمبر پاک پخپل باندے کڑ دے انا خاتم النبیین لا نبی بعدی ز خاتم النبیین زمان بعد بل پیغمبر نشتا محدثین کرام خاتم النبیین مانا کئی آخر النبیین خاتم النبیین آخر الانبیاء فقہائی کرام آخر الانبیاء و آخر النبیین محدثین مفسرین طول داوئی صحابہ کرام خاتم النبیین پیغمبر پاک ہوئی دیکھے بیا گنجائش پیدا کول چھ قادیانی پیدا کری دی یا مسیلمہ کذاب پیدا کریو یا چھ دینو اسود عنسی پیدا کریو یا بل پیدا کریو دا گنجائش چرتن قبلی گی یا اگور ماشاءاللہ قرآن کریم ہوئی محمد الرسول اللہ محمد الرسول اللہ والذین معه الشداء على الكفار رحماء بینهم تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماهم فی وجوہهم من اثر السجود ذالک مثلهم فی التوراة ومثلهم فی الانجیل كزرع اخرج شطأه فآزره فاستغلظ فاستوى
على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار محمد رسول الله محمد رسول الله پیغمبر محمد دا اللہ استاذ دے دا اللہ پیغمبر دے لیکن داغین پستا داغد صحابہ کرام تذکر کی داغد صفات ذکر کی ولی ماشاءاللہ اشارہ دا دی خبری تا چی گوریات ساتی دا دی پیغمبر پاکنا بعد بل پیغمبر نرازی دا دا طریقہ چی دا نواب داغین پستا دا دا صحابہ کرامو نا اخلی دا غا صحابہ کرامو طریقہ بوی والذین معہو الشدہ علی الکفار رحماء بینہم او بیا اللہ داغید مثالون تذکرہ کی تورات و انجیل کے داغید دغا مثالون دی قرآن کی دا مثال دے ولی دیتا اشارہ دا ماشاءاللہ کانت بنو اسرائیلہ تسوسهم الانبیاء دا بنی اسرائیلو سیاست چو اب انبیاء کرامو کو دا موجودہ نا دا سیاست نہ دا انبیاء پوشوے دا سیاست گوارے پیغمبرانو پسو نتاڑے کلو ذالک گپن و شپن دے کانت بنو اسرائیل تسوسهم الانبیاء انبیاء کرام چو دا بنی اسرائیلو سیاست کو دا غی اصلاح کولا دا غی مشری کولا دا غی قیادت کو اغی چلول دزان سرا کلما حلق نبیون کلچ بیو پیغمبر وفات شو خلقه نبی آخر بل پیغمبر براغے وَإِنَّهُ لَا نَبِيَّ بَعْدِي وَسَيَكُونُ خُلَفًا زمان بعد بل پیغمبر راتلو والا نشتا خلفاء بی دیر بی خلیفگان برازی دیر برازی تاسو بدا غیب پا نقش قدم روانی ای محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین اغیت اشارہ شوا کبل پیغمبر راتلو والوے بیا بطریقہ دا ابو بکر سنت نگر زیدو کبل پیغمبر راتلو والوے بیا بطریقہ دا عمر سنت نگر زیدو کبل پیغمبر راتلو والوے دا عثمان و علی او دا صحابہ کرامو طریقہ بدین نگر زیدو ورپسی مزید وام قبل یو پیغمبر دنیا تراتلے اجماع امت بدلیل نگر زیدو اجماع امت با دلیل نگر زیدو زما کتابون دو اصول ہوئی اصول الشاشی اگورا حسامی اگورا نور الانوار اگورا زور پسی برا چه سمر گورے کم کتابون گورے صرف دا احناپ مگورا دا حنابلو اگورا صرف دا حنابلہ احناپنا موالیکو اگورا شوافیو اگورا دا ٹول دا ذکر کئی دا اجماع پا باب چے کتابونا لکلی شوی دی باسونا کئی نو آغا ٹول دا ذکر کئی چی کرامتن لہذه الامہ دا دی امت کرامت تے ولد دی امت کرامت تے ولد دی عزت تے ولد دی خصوصیت تے زکا خصوصیت تے چی دی دا پیغمبر نباد بل پیغمبر نرازی زکا دی طریقہ اجمامیو دلیل گرزیدل دے قرآن دلیل دے قرآن دلیل دے ماشاءاللہ یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ دا دلیل دے قرآن سرا سنت دا رسول اللہ دلیل دے پرویزے بنا جوڑے گے چکڑالو بنا جوڑے گے چاہا حدیث نمانی تمنا عمادی پوڈری او یا بھی برمان کندہلوی پوڈری بل بل بنا جوڑے گے چاہا حدیث نمانی نا حدیث حجت تے اطیعوا اللہ و اطیعوا الرسول خبر او منی دا محمد الرسول اللہ او منی و اولی الامر منکم وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فقہائی کرام رالل کدا غی انپرادی خبر ہوا نو قیاس تے او کدا اجتماعی خبر ہوا نو اجماع دا وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ
قرآن لتبین للناس ما نزل الیہم حدیث ولعلهم یتفکرون اجماع او قیاس فاعتبروا یا اولی الابصار. ماشاءاللہ قرآن کریم ناشنا اشارہ کی فاعتبروا قیاس کوئی یو شیخ پل نظیر تا پیش کوئی ہے قیاس کوئی خوگر ارسو کنا یا اولی الابصار یا اولی الابصار اسے نہ چار سڑے کینی قیاس کو نہ. اللہ اکبر. بار کیف اجماع امت دلیل گرزیدلے دا دلیل دے خبر دے چھ محمد الرسول اللہ نباد بل پیغمبر دنیا تنرازی. چرت قرآن کریم ہوئی الذین کفروا وصدوا عن سبیل اللہ اضل اعمالهم والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم. ماشاءاللہ قرآن کریم ناشنا انداز اختیاری قرآن کریم سلورم مقام چھ ذکر کئی دا محمد الرسول اللہ نم ذکر کئی. نو قرآن کریم ہوئی کافر چھ دلار دا اللہ نا خلق بندی دا دی اعمال تباہ و برباد دی تباہ کری دی اللہ اخیرت تی سمری تا اشارہ شوا. نو بیا رب کریم ہوئی مومنان چھ توحید او عمل صالح راغست دے. نو آغا توحید او عمل صالح والا چھ ایمان راڑی پا محمد الرسول اللہ چکم قرآن راغل دے پا اغی باندے قرآن باندے ایمان راڑی رب کریم وئی اللہ کفر عنہم سیئاتہم واصلح بالہم. دا دیدہ خیرت سمریتا اشارہ شوا اشارہ دا دی خبرتا چہ دا محمد الرسول اللہ نباد بیا بل پیغمبر دنیا تا نرازی قیامت برازی. دا اخیری پیغمبر دے دا تفسیر پیغمبر پاک کردے بعثت انا والساعت کہاتین. زو قیامت دا سراغلیو ما پسی بیا قیامت تے ما پسی قیامت تے زاخیری نبی ماشاءاللہ. او یوزائی کے قرآن کریم دا محمد الرسول اللہ تذکرہ چکئی نو پنم دا احمد سرہ کئی سسرہ پنم دا احمد سرا رب کریم وئی وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقٌ لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ اللہ اللہ قالوا هذا سحر مبین. حضرت عیسیٰ تذکرہ کئی دا محمد الرسول اللہ چمانا مخ کی توراتو مانا رستب پیغمبر رازی نمبے احمدی احمدی زمان الرستب رازی ماشاءاللہ تفسیر راواخلا من بعدی رازی داغنا بعد دبل پیغمبر تذکرہ نشتا. پیغمبر وئی انا محمد ز محمدم وانا احمد ز احمدم ز ماحیم. ما باندے اللہ کپر بروانی کپر بزما دا وجہ روانشی او چرت اور سرپ دغا حدیث کے رازی انا الحاشر او چرت رازی انا العاقب او دا عاقب ما ندادا چھ اللذی لا نبی بعدہو. مانا دا احمد نباد او آغا احمد مسمى بمحمد دے آغا احمد مسمى بحاشر دے آغا مسمى آغا محمد او آغا احمد مسمى دے پا حاشر او پا عاقب سرا او دا عاقب ما ندادا چھ لا نبی بعدہو. داغن بعد بل پیغمبر نرازی او آغا مو پیغمبر مسمى دے پا خاتم النبیین سرا پا خاتم النبیین سرا. ماشاءاللہ
हर दौर के अल्लाह से खलक पैदा करियो चाहे हर अकीदे हिफाजत कर दे, लेकिन चिकल सन 1953 के कादियाने पैदा शो दाग कादियानी कुपरला तरवीज वर्कले शो आग कादियाने अगर चिकम ननु यहूद सपोर्ट को यहूद और कादियानियत द यऊ चरते बिदात पैदा करल, चरते मुनकिरीन हदीस पैदा करो न चरते कादियाने पैदा करो। करीब हुआ कि पाकिस्तान द कादियानियत यौ हुकूमत जुड़ शवे दुमरा पूरे उरूज तक खबर और रसीदा माशाअल्लाह अकाबिरीन देवबंद रब्बी करीम दागई जहनुन के दा खबर हवा चोला चार चापेरा अतरापु दा आलम दा अकाबिरीन देवबंद रा पासी और आगा अकाबिरीन देवबंद अला खैर कई कि द पाकिस्तान अखीरी फैसला दाराला कि कादियाने काफिर दे और द कादियानी मनुन किम काफिर दी दागा अवामुना फैसला लाड़ा पदिया लाकूबा निम कादियानियत वो और दलतम कादियानु दारंग जमा पाला का जरूबई और टोपई के कादियानु और दारंग पनूर अलाकू के कादियानानु दा चार चापेरा नन यो टेम दा सरागे च बिया हुकूमतुना बिया यहूद और नस्वारा गुलामान रापासी और अगैदा वई च कादियानियत लबियाल उरूज मिलावशी बिया चकम मखिलारशी जमादा अकीदी तमाम किताबुना कुरान दा अव्वल तर अखीरा पूरे रद कई दे खबरे च सोग बल पैगंबर बनी दा मुसलमान न दे च सोग बल पैगंबर बनी दा मुसलमान न दे कम सियासी कम लीडर कम च कम देनो गुगुश्तू अगर पदी की गुंजाइश पैदा कई आग गुंजाइश वाला काफिर दे कुरान दावई मोहम्मदुर रसूलुल्लाह दावई मोहम्मदुर रसूलुल्लाह वई ला नबी अबादी मोहम्मदुर रसूलुल्लाह वई अना खातमुन नबीन मोहम्मदुर रसूलुल्लाह वई फकुन्तु अना लबिना चरता मोहम्मदुर रसूलुल्लाह वई व अना लबिना व खातमुन नबीन चरता पैगंबर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम वई अनल आकिब अल्लज़ी ला नबी बादहु च पैगंबर वई ज़मान बाद बल पैगंबर निष्का ज़मा उस्ता ईमान दे दा अकाइद टूल किताबुना दग खबर जिक्र कई ज़मा इज्जतमंदो दा इज्तिमात दा सिलसिला दा च शुरूई और दा तरो ताजगी ईमान राजी नो अलब मंग दे फितनो न महफूज यू अल्लाह दे ज़मा उस्ता अखीरी सल गई द मोहम्मदुर रसूलुल्लाह पाग कामिल और अकमल दीन बांदी की चिकम मा ताला रा रसूल दे और अल्लाह दे जमंगा अस्तासो अखीर खातिमा ब कामिल ईमान की वक़्त मुख्तसर दे मुशबकुल ग्वाड़ी द देव जन बयान मुख्तसर कोम दुआओ के छ अल्लाह रब्बुल इज्जत सो